ڪو ٻيو نه سڃاڻيندو هوندو جيترو اميد علي ڪمار سڃاڻيندو. ٻيون ڳالهيون ڇڏيو، مان نٿو ڪيان. ڪٿي پور ماٿيلو، ڪٿي خيرپور ناٿن شاهه. جيڪڏهن هڪ مهيني ۾ مان ميرپور ماٿيلي نه ايندو هوس ته انهي مهيني ۾ اميد علي ڪلوڙ خيرپور ناٿن شاهه ايندو هو. مان هتي ايندو هوس. هي اتي ايندو هو. اسان ۾ ايڏي محبت هوندي جو مون کي اڄ به قسم کڻي ٿو چوان ته اميد علي سان منهنجي ايڏي محبت هئي جو هي ميرپور ماٿيلي جي شهر واسي مون کي پنهنجي ڳوٺ جو سمجهندا ها. مان هتي ايندو هوس ته مون کان پڇندا ها توهان هتون جا آهيو؟ اميد علي ڪلوڙ خيرپور ناٿن شاهه ۾ ايندو ته ماڻهو ان کان پڇندا تون خيرپور ناٿن شاهه جو آهين؟ ايڏي اسان ۾ محبت، پيار، قرب. بس ڪلوء جي مان ڪهڙي ڳالهه ڪري اميد علي ۾ توهان جي ڪري چيو ته مان نه ته مون کي زندگي گذري وئي آ مان ڪلوء کان سواء ٻيو نالو ئي نه سڏيندو آهيان. ڇا ڳالهايان مان ڇا ڳالهايان جيڪي به دوست هتي پراڻا ويٺا هوندا مان هن شهر جي اسٽيج تي 20 سال مسلسل ميرپور ماٿيلي جي اسٽيج تي 20 سال مسلسل مون ڊراما ڪيا آهن. جيڪڏهن ڪنهن دوست کي خبر هوندي، ڪنهن ڏٺو هوندو ته تاڙي وڄايو ته مان اڳتي وڌان. دوستو! ٻيو هاڻي مان ڪجهه به نٿو چئي سگهان.